ماشاالله، سلمه. دانیش، ها دئییریک، دانیش، دانیشمیر کی. اؤسکوردو. اؤسکورمه‌دی کی، بابا. سلام، خانیم خیرین محترم. وعده‌های پوچ. الله، کیمدیر، نییه؟ یاشا باجی. الو. سلام، جاوید. ها. نئجه‌سن، یاخشیسان، جاوید؟ سلام، رضا خانیم، قارداش، بؤیوکسن. سلام، باجیم. الو. سلام. عجب، نئجه‌سن؟ آدی، سسین اؤسکورور، سسین بللی دئییل کی، هاردان چیخیر. یک، دو، سه‌دیر. جاوید، جاوید، اینترنت ده ضعیفدیر، اونا گؤره. گوجه‌نیرسن آخی. یا بیر صفر. اینترنتین ضعیفدیر، باجیم. هه، بیر شئی دانیشسان، یوخ، جمله، جمله. آلامیاسان، سئوینجم، پوستوموزو هامی لایک ائله‌میرسینیز. الله، نه دئییم ائله. الو. سلام علیکم. دؤکتور، کئفه باخ، خانیم دؤکتور. ساغ اولاسیز، چوخ ممنونم. سن، مشهد جعفر، یوخسا من گؤرمه‌یم بیله‌وی. بابا، سن دایرکتده ده جاواب وئرمیسن، گلمیسن بو دئیه، منه دئییرسن کی، وعده‌های پوچ بیر، سن بیر دایرکتده بیر جاواب وئر. شوخلوق ائله‌ییرم، بابا، شوخلوق ائله‌ییرم. نه خبر؟ دایرکتده جاواب وئر، اوندان سونرا مندن شاکی اول. من سنی گؤرمه‌یم آخی، قارداش. شوخلوق ائله‌ییرم، من دئمیرم. اؤتور، اؤتور. اینستا مجازی‌نین شئیینی اؤتور، باخ، خیرلیگینی اؤتور. چوخو یالاندیر. بیلین. کیمدیر بو؟ هه؟ الو. باجیم. الو. بلی. سنین آدین نه‌دیر؟ زینب. زینب باجی، شئی ائله‌یه‌جم. منی ایندی گؤرورسن؟ یوخ، گؤرمه‌یم، گؤرمه‌یم. گئتگینن درخواست وئر، سونرا کامنتی قوی، کامنتیدن گتیریم. یاخشی، دوشدوم کتیبا. باجی، ایشیم وار، گل بورادا دئ ده. دایرکتی اؤتور. مشکلین وار، ایشیم وار، گل بورادا دئیه‌جم. دایرکت وئر گتیریم. سلام، رحمتلی اوغلوم، نه خبر؟ الو. الو، گینه گؤرمه‌یم بیله‌وی، قارداش. آی، ساغ اول، اینترنتی وار. بیلیرسن نئینه؟ بلی. فیلتر شیشه‌نی کیمدن آلیرسان؟ من ائله بوردان، فجریدن آلیرام. بابا، اوندا بیلیرسن نئینه؟ منیم فیلتر شیشه‌م چوخ قدرتلی‌دیر، مشهد جعفر. شئیده گئتگینن، شئیدن جاوا، نمنه دئیرلر، پروفایلدان گتیریم. یاخشی، گئتدیم، گل. نه بیلیم، من نییه گولورسن؟ سلام، بازی. سلام. یا، وورورام، شبسترلی قارداش، وورورام، گتیرمیر سنی. نم نییه گتیرمیر؟ بو پروفایلدن گتیرمیر. سلام، آقای وحدت. الو. الو، سلام علیکم. گینه گؤرمه‌یم، قارداش. هه، سن قوجالیغینلا منی گرفتار ائله‌دین، آبی. ها، نییه؟ جعفر قارداش، قوجا سنین بالا ننه‌ندیر. من نه قوجاسی‌یام؟ گؤرورسن، قوجاسان، نه سن کی؟ الله. گئت شئیدن گل. گئت گوشونو روشن خاموش ائله گل. یا. براوو. او گئت. او گئتسین. آییسین گتیرین. درخواست وئرین، گتیرین. فرانک باجی، گلیرسن اوسته.